يقدم لكم هذا البرنامج برعاية ميريندا. ما عرفتونيش؟ ها؟ والو برتو باين gilet تاع la Chine، السروال تاع la Chine، كليبو. هاو هاو هاو، استنى، احبس هنا. وين رايح؟ نعقل made in Chine وداداك made in Algeria. ما تكسروش راسكم. ها تشوف l'Algérien الدم ديالنا سخون حامي، بصح نحشمو، ما بيناش فينا اللي نحشموها. visage ما باينش اللي يحشم منا، beau gosse ولا ما beau gosse والو. هي كل برك كل كي والله ونديري راح دير فيا مزيه، هي كلها برك. ما تكونيش انت beau gosse، انا على بالي بروحي beau gosse. لو كان ما جيتش beau gosse ما تقبلش بيا نوسه. عباك حنا عندنا حال option يظهر لي غير حنا عندنا نحشمو. eh ben حنا نحشمو كي تلحق وقت الصح نحشمو. وقتها وقت الصح هذا نهار نروحو نخطبو. حك ربي، معليش. انا اليوم décidé نروح نخطب، نروحو مع بعض كمال. هيا نبدا نخطبو. إيه، تشوف التربيه رزانه وكذا. صباح الخير خالو، ça va؟ لا باس الحمد لله، لا باس الحمد لله، ça va. جيت نطلب يد ماشي يدك يا خالو، ماشي يدك. لا جيت نطلب يد جيت نطلب يد مرتك. يد رجلك، يد اختك، اوه يد بنتك، يد بنتك، يد بنتك يا صح لا صح، ما كنت جيت تطلب يد بنتي. شوف انا السكر ديالي مريقلي وما حبوش. مشي مشي، طلب يد بنتي هذا. استنى استنى الحاج، الحاج اصبر الحاج. بصح هذا دراري هذا، يخليني نهضر معاك الحاج. بالك ما عجبوش ال style ديالي هذا، نبدل له ال style. هيا روح. واش الحاج ما عرفتنيش شكون انا الحاج؟ هذاك هو انا ميه واحد ما يهضر معاك في الحومه هذه واللي يهضر معاك. ها انا جيت ندي la petite، ها la petite نتاعك جيت نديها. واش وليدو ماذا جيت تدي la petite؟ شوف باش تدي la petite لازمك تكون مشكلك ومقلقلك ومبقلق. Ça y est يعني صوت هذاك الصنات. هاي خالو، ça va bien؟ او لاباس الحمد لله، انت ça va؟ لاباس لاباس لاباس. واش جيت دير هنا بنتي؟ او خالو انا ماشي طفله، انا طفل. اسمح لي يا بنتي ولا يا ولد، اسمح لي الجيل تاع دروك تبدلنا كامل. علاش هو جيت تحكى هنايا؟ او خالو انا جيت نخطب بنتك. جيت. ايوا نجمع بلا cadence. لوح عند ماما، لوح لوح لوح. السلام عليك يا خال، كيف حالك؟ الحمد لله. وزوجتك؟ الحمد لله. وابنتك نوسة؟ الحمد لله رب العالمين. يا خال لقد جئتك في أمر من الدين والدنيا، لقد جئت لأطلب يد ابنتك نوسة. بعد بسم الله الرحمن الرحيم يا بني، لن أقبل. ثم لن اقبل ولن نمشي. قدم لكم هذا البرنامج برعاية ميريندا.